سائين. اڙي ڪهڙي؟ هو توهان سمجهو هڪ ٿو اچي ته ٻه ٿا ٿي وڃن. نه ري نه. منگو جي ڳوٺائي. اهو توهان وٽ ڪراچيء کان نوان گهر اچي لڏي آيا آهن؟ ها سائين ها. هاء انهن ۾ هڪ ڇوري آهي، جڏهن کان ڏٺو ته مانس ته منهنجي اکين جي ننڊ حرام ٿي وئي. ڪهڙي سائين ڪهڙي؟ اڙي هن ڇوريء جي ڳالهه ٿو ڪيان، جنهن جا نيڻ ڀريل بندوقون، چپ جنهن جا انبن ڦارن، وار ڪاريهر کليل ڪلهن تي، ديد آهي ۽ منهنجو داغ. ڳٽا ته اهڙا گول، مکڻ جا چاڻا، اجرا ڏند، هوتن داڻا. اصلي منهنجي من ۾ موهي وئي ۽ منهنجي من کي موهي. ڀوتار جي دل کي موهي وئي آ. عشق وڌو تن ڳاٽو ٽوڙي، اجهو ٿو گڏهن سان گڏ ڊوڙي. وارو ڪر منگو تون ورائي ڏي، اها چوري ڀوتار سان ٺاهي ڏي. زمين سڄي کي کپائينداسين، ڀلي لک لڳا ته به لائينداسين. در در پاڻ پنائينداسين، پر اهو عشق اسان کي ڪمائينداسين. منگو پوء ڇا ٿو چوين؟ ڀوتار سائين اصل مسئلو اهو آهي اسان جو وڏو جيڪو آهي بابو آهي اهو نياپو ته آپي ٿو سگهي. ڀوتار سائين بسم الله آهيون بابا بسم الله آهيون، خوش ته آهيو الائي ڪيئن ڀلجي پيا هو اڄ. بابا ڀوتار سائين چوي ٿو مون کي بينا ٺاهي ڏي. او باسا او ڀوتار سائين توهان به وڏا باسا آهيو. بابا هو بينا وڄائيندا آهن جوڳي، هو پاڻ کي بينا وڄايون ڪونه، هو ته ٺاهينداسين ڪٿا. او ابا بينا واري ڌيء بينا. جبر نڀاڳا ڪمينا توکي شرم ڪونه ٿو اچي ها ڳالهائين ڇا ٿو. ڀوتار سائين بابا توهان پاڻ ويندو پنهنجي ليکي يا ڪتا بتا گهراما؟ ڇا؟ ڇا؟ ڀوتار سائين ڪتا بتا ڪتا بتا. چاچا ڀوتار کي ڪتا بتا نه کپن، اهي ڪڪڙ ۽ ڪتا ويڙهائي ڇڏي ڏنا اٿئي. هاڻي ته نيڻ شروع ڪيا اٿئي نيڻ آخر ۾. ها ته پوء چوندي پنهنجي ڀوتار کي ته اهي نيڻ وڃي اتي وڙهائي جتي اکين جو بچاء ٿئيس بچاء. ڏسي ڪونه ٿو اڳ ۾ اهو نبينن وارو چشمو پايو تيل کائي نٿو وٺو پنهنجي لکي. اهو ته اڳ ۾ ئي چيومانس. اڙي بس ڇٽري مٿي ڪهاڙي هيٺ. ڀوتار ڪهاڙي هيٺ ڪهاڙي هيٺ چئي چئي ڪهاڙي کي ايترو ته هيٺ ڪيرائي ڇڏيو اٿو جو اڄ ڌارين جا ڌڻ اچي هن ڌرتيء تي آباد ٿي ويا ۽ اسان پڃ ڪري ڇڏياسين، ڇو ته انهي آسرن ۾ رهياسين ڪڏهن ته ڀوتار ڪهاڙي کي اوچو ڪرڻ جو حڪم ڏيندا، پر توهان جي ٻولي اهائي ڪهاڙي هيٺ ڪهاڙي هيٺ هيٺ ته ڀلا پوء هيٺ ئي سهي، آخر پاڻ ئي پڇتائيندؤ. ها. اڙي بس ڪر لانگو، مون کي توهان مان اها اميد ڪونه هئي ته توهان معمولي ڳالهه جي ڪري مون کي جواب ڏيندؤ. وري به سوچي وٺو، مان ٻيهر ايندس. ڇا سمجهئي؟ ڳالهه ته ٻڌو، ٻيلي مون کي توهان ٻنهي مان اها غيرت جي اميد هئي ته ڪونه، پر سائين توهان ٻنهي ڌرتي جو پاڻي پيتو آ، اثر ته آخر ٿيندو نه، اتي رکني.